میرے دوستو، ایں ٹائم روڈ دے اتے حالات تساں ݙیکھ سڳدے وے، اے سارے روڈ دے حالات ہن۔ اے ݙیکھ، اے گیٹیاں ہن، اے حساب کتاب ہے۔ ساݙے نال وعدہ کیتا ڳیا ہئی 2023 دے وچ الیکشن کول پہلے پہلے بھئی ساݙا اے روڈ بݨیا ویسی۔ اڄ 2024 ختم تھیندا پئے تے حالے اساں اوں حالات اچ آندے پئے۔ کیا وجہ ہے؟ اساں کیڑھا گناہ کیتے؟ ایں تحصیل دے جتنے ساݙے ایم این اے، ایم پی اے، ہر 5 سالے نال ساݙے نال وعدہ کریندے وے بھئی یار، آوݨ والے 5 سالے دے وچ تہاݙا روڈ بݨیسوں۔ اے ہݨ ایں حالات کوں ݙیکھ، ساݙے کوں ساݙا مریض تھیندے اساں ذلیل ہیں، ساݙا کوئی آوݨ ونڄݨ والا ذلیل ہے، کوئی ساݙو اسپیشل نہیں آندی، ساݙے ٻچے سکول ویندے او نہیں ونڄݨ ݙیندے، نہ کہیں قسم دی ٹریفک چلدی ہے۔ تاں میرے وزیر اعلیٰ، ایم این اے، یار تساں کوئی خدا دا خوف تاں کرو چا۔ نہ ساݙی بجلی ہے، نہ ساݙا پاݨی پیوݨ دا ہے، نہ ساݙا ہسپتال ہن۔ کیا وجہ ہے ساݙے اتے کیوں وݙا نقصان کیتی ویندے وے؟ ٹھیک ہے، ݙیکھ سڳدے وے تساں سارا، میں تہاکوں اڄ سارا روڈ مکمل دی حالات ݙکھیساں۔ بعد تساں انشاءاللہ تساں ایکوں شیئر وی کرو چا، تے دل آکھنے تاں ایکوں مہربانی کر کے انسان سمجھ کے ساݙا ہک روڈ کوں بݨایا ونڄے۔ اللہ پاک۔ ڈالا آندا پئے، ایں کول پچھدے ہیں کتنا سفر کر کے اور کتنا ٹائم لا کے۔ السلام علیکم۔ کتھوں آندے پئے ہو صاحب؟ تے کتھاں ونڄݨے نے؟ منگل۔ تے کتنا ٹائم گزر ڳئے تہاکوں؟ 2 گھنٹے، حالے ساݙے گھرے تے نہیں وے پہنچے۔ تاں کیا وجہ ہے؟ ٻہوں روڈ خراب ہے، تھوڑا خراب ہے؟ کیا تساں جیڑھی اسپیشل کر کے ویندے پئے وے، تہاݙی اے ایوریج برابر تھیسی؟ 1000 یا 2000 روپیہ۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ ݙیکھ سڳدے ہو میرے دوستو، کتھوں کول آندے پئے ہو، کتھاں ویندے پئے ہو؟ میانوالی سے۔ یہ روڈ جہاں سے رمک سے ٹرن کیا ہے، کتنا ٹائم آپ نے لگایا ہے؟ گھنٹہ تو ہونے والا ہے۔ گھنٹہ۔ کتنے کلومیٹر ہے تمہاری گاڑی بتاتی ہے؟ ابھی گاڑی پہ تو تقریباً چیک نہیں کیا، لیکن فاصلہ بہت زیادہ ہے، کلومیٹر بہت کم کیا۔ کتنے، تقریباً 5-6 کلومیٹر سفر کر کے آ گئے؟ کہاں جانا ہے آپ نے؟ ہم نے آگے کوئی ایک شہر ہے، بدیلی ہے یا کوئی ایسا کوئی شہر ہے، وہاں پہ جانا ہے۔ آپ نے جو اسپیشل کیا، ابھی پشیمان تو نہیں ہے اس روڈ پر آ کر؟ اس روڈ پہ بہت پریشانی ہو رہی ہے۔ اچھا، بہت پریشانی۔ ٹھیک ہے، آپ حکومت کو کچھ کہنا چاہتے ہیں؟ حکومت سے ہم یہی کہنا چاہتے ہیں کہ جتنا جلدی ہو سکے کوئی شفقت کریں اس روڈ سے، لوگوں کو بہت تکلیف ہو رہی ہے اس روڈ سے۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ آپ دیکھ سکتے ہیں، میانوالی سے آ رہا ہے اور پریشان ہے جو میں نے اس سفر کر کے بہت غلطی کیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے بھرا؟ خیر بھرا، ٹھیک ٹھاک۔ کتھوں کول آندے پئے وے؟ رمک کول۔ رمک کول کتنا ٹائم لڳ ڳیا تہاکوں؟ تقریباً 2 گھنٹے لڳ ڳئے۔ 2 گھنٹے۔ کتنے کلومیٹر سفر کر کے آندے پئے؟ 4 کلومیٹر۔ 4 کلومیٹر، 4.5 کلومیٹر، کیویں تہاݙا تیل وغیرہ، تیری اپݨے رکشے دی مزدوری جیڑھی تساں مکا کے پوری تھیسی؟ جی نہیں، مشکل ہے، بس مجبوری ہے۔ مجبوری ہے؟ جی۔ تاں ایں ولا روڈ تے ولا اسپیشل واسطے تیرا دل آکھسی؟ ہاں، نہیں، لیکن بس مجبوری کول آنے۔ مجبوری کول آنے۔ دل نہیں آہدا۔ ٹھیک ہے صاحب، ݙیکھ سڳدے وے لوک ایں روڈ تے مجبوری تے آندن، آوݨا نہیں چاہندے۔ تاں شکریہ، بڑی مہربانی، اللہ راضی ہووی۔ السلام علیکم میرے پیارے بھائی، کہاں سے آ رہے ہو؟ رمک سے۔ کہاں جانا ہے؟ سڑا گھر۔ سڑا گھر میں۔ کہاں سے؟ روڈ تو پاکستان ہے، پاکستان میں کدھر مت ہے، پھر صوبہ سرحد ہے۔ ہمارا جو وزیر اعلیٰ ہے نا، وہ تو بس اپنا صحت کا خیال کرتا ہے۔ اپنا ارمان پورا کیا ہے اس نے۔ ہم ارمان پورا کیا، بس عمران خان ڈالا یا ہم ڈالا ہے، وہ ادھر روتا ہے، ہم ادھر روتا ہے۔ اچھا میرے بھائی، کتنا ٹائم گزر چکا ہے آپ کو رمک سے جب آ رہے ہو؟ رمک سے ہم اندازہ نہ 1.5 گھنٹہ ہوا ہے، سارا 5 کلومیٹر سفر نہیں کیا ہے۔ روڈ نہیں ہے۔ جب جو یہ اسپیشل لے کر آ رہے ہو، یہ سیمنٹ وغیرہ، آپ کی جو اسپیشل تیل وغیرہ بچت ہوگی؟ بچت نہیں ہے، بس ہم یہ الامین کے لیے شروع ہے، الامین کے لیے کام کرتا ہے اور عمران خان جیل کٹاتا ہے، اس کے لیے ہم تو ادھر یہ کھڈے مڈے کٹاتا ہے۔ کیا مزید اس روڈ پہ آنے کے تمہارا ارادہ کرے گا؟ نہیں، پھر کیسے آئے گا؟ ٹھیک ہے میرے پیارے بھائی، دیکھ سکتے ہو یہ جو گاڑی آ رہی ہے، یہ دیکھ سکتے۔ ٹھیک ہے، شکریہ۔ روڈ سارا ایہو حال ہے، پٹا پئے سارا۔ تساں کیا آکھݨا چاہسو وزیر اعلیٰ، وزیر اعظم، کہیں تک ایم این اے، ایم پی اے جیتے پن، تساں ہر 5 سال اے اے روڈ بݨا ونڄے، ٻہوں سخت ذلالت ہے، 1.5 گھنٹہ، 2 گھنٹہ لڳ ویندے 12، 13 کلومیٹر دے سفر تے۔ ہݨ کتنا سفر کر کے توں آندا پئیں؟ ہݨ تقریباً 8 کلومیٹر سفر کر کے آندا پیاں۔ کتنا ٹائم لا کے آندا پئیں؟ 45 منٹ تھی ڳئے۔ ولا تہاݙا صرف ہر ٹائم آندے وے کہ مجبوری کول آندے وے؟ روزانہ آندے ویندے ہیں، گھر ہے ساݙا کھیڑی تے۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے میرے دوست، ݙیکھ سڳدے وے روزانہ تریمنڑ انتے اسپیشل ویندے پئے وے؟ جی، دروازہ لاوݨا۔ کیا اتنا سفر کر کے آئے وے، کیویں روڈ سکون دا ہئی کہ تکلیف تھئی؟ 2 گھنٹے تھی ڳئے رمہ کولوں تائیں۔ کتنے کلومیٹر؟ 5 کلومیٹر ہے؟ 5 کلومیٹر۔ بڑی مہربانی، اللہ خوش رکھے۔ بس، مہربانی۔ جیڑھے ایں روڈ بݨاوݨ دے حق اچ ہن۔ اے ہݨ ویڈیو بݨدی ویندی ہے۔ جی، او میں واسطے کوں سیٹ کر کے بعد ہی بݨا کے ݙیساں۔ ایویں انشاءاللہ ویسی جیلے تیرو، ایں تے ہݨ بݨدی آندی ہے نا، جیڑھی جاہ خراب ہے نا، اے والا کٹنگ کر کے سارا ہک دیوار تے لڳسی کم از کم۔ اچھا۔ اے والا تے میں بھیج ݙیساں۔ السلام علیکم میرے دوست، ݙیکھا انہاں کول پُچھدے ہیں، کتھوں کول آندے پئے میرے پیارے بھائی؟ بھیا، رمہ کول آندے پئے ہیں۔ جی ہاں۔ 5 کلومیٹر سفر کیتی ودے ہیں۔ جی ہاں۔ تقریباً 1.5، 2 گھنٹہ لڳ ڳئے سر۔ 1.5، 2 گھنٹے اسپیشل آندے پئے وے؟ جی ہاں، اسپیشل آندے۔ کیا اے رکشے دا جیڑھی تہاݙی اسپیشل ہے، تہاݙا تیل مزدوری برابر تھیسی؟ پر مسائیں پٹرول برابر تھئے، کوئی 50، 100 بچے تاں او نہ سہی۔ ایں روڈ دا پہلے واقف ہاویں، پہلی دفعہ آندا پئیں؟ روڈ دا روزانہ واقف ہے، سی اب ایہو حالات روزانہ دا۔ روزانہ ایویں آندے رہندے وے؟ بس اسپیشل آندے رہندے۔ کیا تہاݙے علاقے دے ایم این اے، ایم پی اے مر ڳئن؟ کیا وجہ ہے؟ کوئی پتہ حالے زندہ تے ہن۔ ہاں۔ حالے کوئی موئے تے کونی، تے ساݙے حساب وچ موئے ہوئے ہن۔ موئے ہوئے ہن۔ ولا ایویں روڈ تے ایویں چلدے رہسو؟ ہݨ مجبوری ہے، چلدے رہسو۔ اچھا میرے دوستو، ݙیہدے پئے وے، اے دوست آہدن ساݙی مجبوری دی وجہ کول اساں آندے ہیں۔ تاں اینوں ہک بزرگ کھڑے، او کول پُچھدے ہیں، لیکن بزرگو تساں روزانہ آندے ویندے وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے صاحب؟ خیر ہے، اللہ دا خیریت ہے؟ خدا دا احسان ہے۔ اللہ راضی ہووی۔ میں کہ تساں ایں روڈ تے روزانہ آندے ویندے وے؟ با روڈ تے روزانہ آندے ویندے، اساں گݙی گھدی ہے، گݙی گھر کھڑی ہے۔ اچھا۔ او ہک چکر ہی پورا نہیں لیندی۔ اچھا۔ ٹھیک ہے، اساں ہݨ موٹر سائیکل تے چڑھ کے آندے پئے ہیں۔ جی۔ اے ہݨ پریڈر گھدے سے، سیڑھی دے اُتے تب ڈاکٹراں آکھے اے گردیاں دا تیݙا مسئلہ ہے، جی۔ سیڑھی موٹر سائیکل ویچ، صرف اے روڈ دی وجہ ہے۔ اچھا، کیا اساں اپیل کریندے ہیں ایم این اے کوں، ایم پی اے کوں، وزیر اعلیٰ کوں، وزیر اعظم کوں، ساݙے حال تے رحم کرو۔ ہکو روڈ ہے پورے پاکستان وچ، ایہو جیڑھا ہے نا، 45، 50 شہر لڳدے ہکو۔ جی۔ لیکن ایہو ہکو روڈ دے ٹھیکیدار آندن، نہ کر کے تے لڳے پئے رہندن، پیسے کھا کے تے بس۔ کوئی پُچھݨ والا کوئی۔ میں سُݨیا ہے جو پہلے الیکشن کول پہلے تاں مشینری آئی ہے، او مشینری دا کوئی پتہ ہے؟ ہک ݙیہاڑ ووٹاں واسطے، ݙکھالے واسطے۔ اچھا۔ مولانا لطف الرحمان صاحب آئے، افتتاح کیتے۔ جی۔ ہک ݙو ڈمپر انہاں سٹ کے تے او لڳی ڳئے۔ اوندے بعد بس ختم ہے۔ کوئی نہیں آیا۔ ٹھیک، ٹھیک ہے۔ اڄ کیا تاریخ تھیندی پئی ہے؟ اڄ 19۔ 19 تاریخ تے 11واں مہینہ۔ جی۔ تے الیکشن کتنے مہینے سے تھئے ہن؟ الیکشن تو 1.5 سال تھی ڳئے۔ 1.5 سال تھی ڳئے ہن۔ ہاں، حالے تک ساݙو کوئی وی نہیں ہے۔ 2024 دے وچ اے ݙیکھ سڳدے وے میرے دوست، اے چالو روڈ ہے، ایندے اُتے اتنی زیادہ ٹریفک ہوندی ہے، 40 کول 5 سارا روڈ ہے۔ تے تہاݙے فرض کیتا ہے موٹر سائیکل پنچر ہے، رکشہ پنچر تھی ونڄے، وت کیویں کریندے وے؟ بس عذاب ہے جے، کیا کرنا ہے۔ ٹھیک ہے۔ ویسی گنجو تے اڳلے ویسی گھرے مرے تے ولا بلسی کا۔ ٹھیک ہے، مہربانی۔ انشاءاللہ اساں اپیل کریسوں، اللہ مالک ہے، متاں کوئی کم تھی ونڄے۔ روڈ دے کیا حالات ہن، کیا حساب کتاب ہے؟ اے صاحب سارے روڈ دے حالات ہن، اے ݙیکھ سڳدے وے۔ ٹھیک ہے، نہ گݙی آوݨ دی ہے، نہ ونڄݨ دی ہے۔ اے تساں ایں روڈ تے پتھر ݙیکھو، ٹھیک ہے، عوام پتھر چا چا کے سائیڈ تے بھکا سٹن، جو ایں جا تے اے پتھراں دے حالات ہن۔ تاں اے ݙیکھ سڳدے وے، اے سارے اساں فی سبیل اللہ، ٹھیک ہے۔ تاں اے ہے روڈ دے حالات میرے پیارے بھائی۔ اے روڈ ہر پاسوں ڈیمیج تھی ڳئے۔ ݙیکھو پرلے پاسوں رکشہ آندا پئے اور زنانہ رکشہ کھڑ ڳئے، ترٹ ڳئے۔ لیکن انہاں کول پُچھدے ہیں۔ السلام علیکم۔ ٹھیک ہے، اے رکشے دے حالات تساں ݙیکھو، ویندے جیڑھا پئے رکشہ، ایندے کیا حالات ہوسن۔ ٹھیک ہے، ایندے کیا، جیلے اپݨے مقام تے پہنچسی تاں کتنے ایندے مشینری ٹھیک ہوسی اور کتنی ترٹ ویسی۔ تو ٹھیک تھی ڳیا میرے دوست۔ آپ روڈ کی حالات دیکھ سکتے ہو میرے بھائی جان، یہ پتھروں کی وجہ سے ان نے یہ پلالی ڈالی ہے جو ہمارے موٹر سائیکل پنچر نہ ہو۔ دیکھ سکتے ہو یہاں ہمارے روڈ کے جو پتھر ہیں، وہ پتھروں کے لیے عوام نے یہاں یہ باجرے والا سٹا ڈالا ہے جو بھئی ہمارے موٹر سائیکل اور کاریں اور ٹریکٹر دیکھ سکتے ہو، یہ ہمارے روڈ کے حالات ہیں۔ آپ اس روڈ کے حالات چیک کریں، یہ دیکھو، یہ ڈالا ہے جو پتھر ہمارے ٹائروں کو خراب نہ کریں۔ یہ ہمارے روڈ کے حالات ہیں، جہاں زیادہ پتھر ہیں وہاں بھوسا اور یہ پلالی چاول کی، یہ تو باجرے کی پلالی اس نے ڈالی ہے جو بھئی ہمارے ٹائر خراب نہ ہوں۔ آپ دیکھ سکتے ہو، ہم یہ زندگی گزار رہے ہیں۔ ہماری زندگی پہ لعنت ہے جو ہم ہر 5 سال میں ان MNA، MPA کو ووٹ دیتے ہیں۔ آپ دیکھ سکتے ہو، یہ ہمارا حالات دیکھو تم، خالی حالات دیکھ لو۔ یہ ہم مجبور ہو کر چاول کی یہ پلالی ڈالتے ہیں۔ یہ جو پتھر ہیں، یہ ہمارے ٹائروں کو نہ خراب کریں، ہماری گاڑی کو خراب نہ کریں۔ یہ دیکھ، مریض آتے وغیرہ ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کہاں سے آ رہے ہو؟ رمک سے۔ رمک سے کہاں جانا ہے آپ نے؟ گھرے سے۔ ابھی کتنے کلومیٹر سفر کیا ہے؟ 9 کلومیٹر۔ یہ جنگل کی مشینری ہے، کتنا ٹائم لگایا اس نے آپ نے؟ اڄے لڳاوݨا ہے 25 منٹ۔ ہاں۔ وہ 45 منٹ، گھنٹہ لڳدا ہے۔ 45 منٹ، گھنٹہ لگتا ہے صرف 2 کلومیٹروں میں۔ ہاں۔ اور یہ کیا؟ 25 منٹ لڳدا ہے یا 20 منٹ لڳدا ہے۔ اچھا، ہم یہ بتاؤ، یہ جو تم نے اسپیشل لی ہے، تمہارا کرایہ برابر ہوگا؟ نہیں برابر ہوگا۔ نہیں ہوگا؟ نہیں ہوگا۔ دوبارہ اس روڈ پر آؤ گے کہ بس نہیں آؤ گے؟ بس ہکو چکر، بس۔ ہک چکر۔ ہاں، دوبارہ نہیں آ سکتا۔ آپ کو پہلے معلوم نہیں تھا اس روڈ؟ معلوم کوئی نہیں۔ آپ دیکھ سکتے ہو میرے دوستو، اس ٹریکٹر والے نے کہا ہے دوبارہ میں اس روڈ پر نہیں آؤں گا۔ جو روڈ کے حالات ہیں، یہ میری اسپیشل بھی پوری نہیں ہوتی۔ یہ دیکھ سکتے ہیں ہمارے جو یہ کھڈے ہیں، یہ آپ نظر دیکھ سکتے ہو۔ السلام علیکم میرے پیارے بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ کتھوں ہے آندے پئے وے؟ ڈیرہ اسماعیل خان کول۔ رمک کول اتھاں کتنا سفر کر کے آندے پئے ہوسو تقریباً؟ گھنٹہ تھی ڳیا تقریباً۔ تے ڈیرہ اسماعیل خان تہاکوں کتنا ٹائم لڳا ہوسی؟ 1.5 گھنٹہ۔ 1.5 گھنٹہ ڈیرہ اسماعیل خان۔ ہݨ اے کتنے کلومیٹر ہوسن تہاݙے نظراں اچ؟ اے بس 3 کلومیٹر ہوسی وݙا۔ 3 کلومیٹر ہیں، 1 گھنٹہ لائے نے، پر 55 اور 60 کلومیٹر 1.5 گھنٹہ لائے نے۔ کیا شے سبزی گھن کے آندے رہندے وے، ہر روز آندے وے؟ ݙوجھے تریجھے۔ ݙوجھے تریجھے۔ جی ہاں۔ تاں اے ݙوجھے تریجھے جیڑھے تساں آندے وے، تہاݙے تیل برابر تھیندے ہیں سبزی دے وچ؟ بس گزارا ہے بھائی، 1000، 800 بچ ویندے مسے مسے۔ صرف مجبوری ہے۔ مجبوری ہے بھائی۔ کوئی ڳالھ آکھݨا چاہسو، جیڑھا وزیر اعلیٰ یا MNA یا MPA جیڑھے جیتن، انہاں کوں کجھ آکھݨا چاہسو؟ اساں تاں روڈ بݨیا ونڄے جلدی جلدی، ڳلے پئے ہیں۔ اچھا، تہاݙی مشینری ہمیشہ ٹھیک آندی ویندی رہندی ہے؟ ڈیلی ہی روڈ تے نقصان ہوندے۔ نقصان ہوندے۔ ٹھیک ہے، مہربانی، ونڄ سڳدے وے۔ میرے دوستو، ݙیکھ سڳدے وے، ہر آدمی دے ایہو ہن۔ میرے پیارے بھائی، کیا حال ہے؟ کتھوں آندے پئے، کتھاں ویندے پئے ہو؟ کتنا سفر کیتی آندے ہوسو؟ تقریباً ادھا گھنٹہ تاں لڳ ڳیا۔ ادھا گھنٹہ۔ تے کیڑھی شام مزائی تک، شام تک پہنچ ویسو؟ انشاءاللہ۔ جیڑھی اسپیشل کیتی ویندے وے، تساں ہݨ ایں اسپیشل تے ویندے پئے وے، کیا اے اسپیشل تے پشمان تاں نہیں وے جو بھئی اساں اسپیشل کر کے پشمان ہیں ایں روڈ دے حالات ݙیکھ کے؟ روڈ دے حالات ݙیکھسیں تاں وت آپے بندہ پشمان تھی ویندے۔ اچھا، کیا آکھݨا چاہسو تساں، اے جیڑھا ساݙے MNA، MPA، تساں 5 سالیں دے وچ ووٹ ݙتے، کیا تہاکوں امید ݙسدی ہے کوئی روڈ ساݙا بݨیسی؟ مشکل ہے۔ اچھا۔ ہاں۔ تساں آکھݨا چاہسو بھئی روڈ بݨے نہ بݨے، ایویں رہ ونڄے؟ ونڄے تاں چنڳی ڳالھ ہے۔ اچھا، ٹھیک ہے، مہربانی۔ ݙیکھ سڳدے وے لالا، 1 کلومیٹر کیتی آندے تے اے اسپیشل ویندا پئے۔ کیا کرن، مجبوری ہے، کاروبار ہن کوئی نہ۔ اے ٹریکٹر آندا پئے، ایندے کول پچھدے ہیں، اے کتنی رفتار اچ آندا پئے اور کتنا ٹائم لیسی اور کتنا سفر کریسی۔ ایں کول انٹرویو گھندے ہیں، لیکن ایں کول پچھدے ہیں، توں اے اسپیشل جو آندا پئے، تیری اے اسپیشل اے اپݨی پوری تھیندی ہے نہیں تھیندی؟ السلام علیکم میرے پیارے بھائی، ٹائم ہے تیرے کول 1 منٹ؟ کتھوں آندے پئے، کتھاں ویندے پئے وے؟ میں ماڑے کول آندا پیا۔ ماڑے کول آندا پئے۔ ماڑے کول تہاݙا رمک دا کتنا ٹائم لڳے؟ 40 منٹ۔ 40 منٹ۔ ہݨ اتھاں کتنا سفر کیتی ودے ہوسو؟ گھنٹہ لڳ ڳیا۔ گھنٹہ لڳ ڳیا۔ سفر کتنے کلومیٹر کتنے ہوسن؟ اچھا، اے پتہ ہی کوئی نہیں۔ اے 1.5 کلومیٹر سفر تساں کیتی آندے وے۔ تے رمک 21، ماڑا تے رمک 21 کلومیٹر۔ اتھاں 40 منٹ لڳے، اتھاں ہݨ کتنا ٹائم لڳ ڳیا تہاکوں؟ گھنٹہ لڳ ڳیا۔ کیا پہلی دفعہ ایں روڈ تے آندے پئے؟ بھلا اتھاں اسپیشل تے تہاݙی جیلے آندے وے، تہاݙی مزدوری بچدی ہے؟ کتنا ٹائم لڳسی تہاکوں ہݨ کڑی شمزئی تک؟ کڑی شمزئی تے ویندے پئے وے؟ ݙیہاڑ لڳ ویندی ہے۔ ٹھیک ہے، کوئی آکھݨا چاہسو کوئی اپݨے MNA، MPA، کوئی یار بھئی ساݙا روڈ خراب جو ہے؟ صرف مجبوری دی وجہ کول، کوئی نہ کم ہووݨ دی کائنی۔ ٹھیک ہے، مہربانی۔ اے میرے دوست ݙیکھ سڳدے وے، ہر بندہ مجبور ہے۔ میں روڈ کوں حالات ݙیکھ، ایندے ویندے ݙیکھ، ایندے سفر ݙیکھ، ایں روڈ کوں ویندے ویندے نا، ایکوں پوری ݙیہاڑ لڳدی ہے، ݙیکھ سڳدے وے۔ تاں اے آہستہ آہستہ ویندا پئے، جو ٹائر پھٹ ویسن، کہیں نقصان تھی ویسی، کماݨی ترٹ ویسی، تاں ایں وجہ کول ایں ساݙے روڈ دے حالات ݙیکھ، تاں اساں ٻہوں سخت مجبور ہیں۔ السلام۔ کول انٹرویو گھننا ݙیکھاں انشاءاللہ۔ السلام علیکم استاد صاحب۔ کیویں حال ہے بھرا؟ خیریت ہے؟ الحمدللہ۔ کتھوں آندا پئے، کتھاں ویندا پئے؟ کڑی تے۔ کیا روڈ، کتنا سفر کیتی ودے ہوسو؟ تقریباً 2 کلومیٹر ہوسی۔ 2 کلومیٹر کتنا ٹائم لائی ودے وے؟ ٹائم ادھا گھنٹہ لڳ ڳئے۔ ادھا گھنٹہ تہاکوں لڳ ڳئے؟ جی ہاں۔ تاں مزید ہݨ کتنا ٹائم لڳسی تہاکوں؟ اچھا، گھنٹہ انج لڳدے پیا ہئی۔ گھنٹہ ہی لڳسی۔ جیڑھی اسپیشل کر کے آندے، کیا تہاکوں مزدوری بچسی؟ نہیں بھائی۔ تاں اتنا کیوں، وجہ کیڑھی وجہ کول اتنا آرام آرام تے ویندے؟ بس جمپ ہے، کیا کرو، روڈ خراب ہے۔ اچھا۔ تاں ولا اسپیشل آسو کہ پہلی دفعہ آندے پئے وے؟ پہلی دفعہ آندے پئے، ولا آندے نہیں۔ ولا آندے وی نہیں وے۔ ٹھیک ہے، مہربانی۔ میرے دوست، اے ݙیکھ سڳدے وے، آرام آرام تے روڈ ساݙے دے حالات، تاں ایں پاسے لوگ کوئی توجہ نہیں کریندے، کوئی مسئلہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے پیارا چن؟ الحمدللہ۔ خیریت ہے؟ کتھوں کول آندا پئے؟ میں رمک کول آندا پیا۔ تاں رمک کول جو آندا پئے، کتنا سفر کیتی ودا ہوسیں؟ رمک کول یارا تقریباً ادھا گھنٹہ 45 منٹ اتنا لڳا۔ لئی آندے تے سفر کتنا ہوسی تقریباً؟ سفر حالے 2 کلومیٹر نہیں آئے۔ 2 کلومیٹر ہی نہیں کیتے تے ادھا گھنٹہ گزر ڳئے۔ جی ہاں جی۔ کیا جے تو اسپیشل گھن کے آندے ویندے، جی ہاں۔ کیا اے تیکوں مزدوری بچ ویندی ہے؟ بس جیسے بݨدی ہے، او ایندے اتے لڳ ویندی ہے۔ ایندے اتے لڳ ویندی ہے؟ جی ہاں۔ تاں کیڑھی وجہ ہے جیڑھی روڈ نہیں بݨدا؟ روڈ دی یار ساکوں سمجھ نہیں آندی جو کیوں نہیں بݨیندے پئے۔ اچھا۔ اساں تاں ٻہوں ذلیل ہیں، خوار ہیں، کہیں ویلے ٹائر ختم ہوندے ہن، کہیں ویلے کش۔ اچھا۔ اتنا کماندے نہ جیڑھے ایندے اتے لاوݨے پیندے۔ تے کہیں ٻئی جاہ تے کیوں نہیں ویندے؟ مجبوری ہے، گھر اتھائیں ہے تہاݙا؟ جی جی، گھر اتھائیں، ساݙا گھر ہے۔ اچھا، ساݙے گھر۔ ٹھیک ہے، مہربانی، اللہ جزائے خیر ݙیوی۔ ݙیکھ سڳدے وے، ہر بندہ مجبور ہے۔ ایندی سواریاں نہیں ٻہندے، اے سودے کیتی ویندے، سواریاں کہیں پتہ نہیں کیوں نہیں ٻہندیاں، جو ٹائم لڳ ویندے، 2، 2 گھنٹے لڳ ویندے۔ تو ٹھیک ہے، ونڄ سڳدے وے۔ اے شودے ذلیل ہن، موٹر سائیکل خراب تھی ڳئے، اوندے وجہ کول۔ السلام علیکم چاچا، کتھاں سفر کرݨے نے؟ کڑی تے؟ ایں روڈ تے ویسو؟ کیوں، ستھرے روڈ تے؟ ہاں۔ کتنا ٹائم لڳ ویندے تہاکوں؟ تقریباً 2 گھنٹے لڳدے ہن۔ اچھا۔ 10 منٹ دا منزل ہے۔ جی ہاں۔ 2 گھنٹے لڳدے ہن۔ 2 گھنٹے لڳدے نے، پر وݙیراں کوں دعا کریندے سے۔ جی ہاں۔ تو سوہݨا روڈ بݨائی کھڑے نے۔ جی ہاں۔ انا اللہ کڈھے۔ اے کیوں کھڑ ڳئے وے؟ سامان کھل ڳئے؟ سامان ہی کھل ڳئے تے سامان ہی مطلب خراب تھی ڳئے۔ اے ݙیکھ سڳدے ہو میرے پیارے دوست، اے بزرگ دی حالات ݙیکھو۔ تے اے کافی چالو روڈ ہے۔ اے شودا سامان کھل ڳئے، اڄݨ 1 کلومیٹر سفر نہیں کیتا۔ تے اے حالات ہن۔ السلام علیکم بھائی جان۔ تم کیوں پیدل جا رہے؟ تمہارے پاس سواری نہیں ہے، کیا وجہ ہے کہ جان کے نہیں لاتے ہو سواری؟ ہاں؟ اچھا۔ اچھا، اس لیے پیدل آتے ہو؟ اچھا، ٹھیک ہے، مہربانی۔ دیکھ سکتے ہو میرے پیارے بھائی۔